ሪከርዶች ልጅ ተላከሙ ናቸው ብለዋል። ሶስተኛው ላይ ነው ያለነው። ከይል መስደሪየቱ ናት አሉ። መስደሪያ መሆኗን በምን እናውቃለን ለሚለው وهي المسبوقة باللام التعليلية لفظا ከለፍዝ በኩል ላም ቀድማት ከመጣች ከይ ምን ትባላለች? መስደሪያ ትባላለች። ላሚቱ ደግሞ ጃራ ትሆናለች ማለት ነው። نحو لكي لا تأسوا الآية 23 من سورة الحديد لكي لا تأسوا تنجدي كي أو لا قباتشبات نافيانات لاميتو قدمتشات لام الجارة اتكي من دنات يتبالنا مصدريانات راسوان چلا نوم متنصبه تأسوا يالو تنصبوا على علامة نصبه حذف النون ስለዚህ فعلنا فاعل بمصدر يزورنا لعدم أساكم ላሚቱ ጃራት ሆናለች ስም ላይ ገባይ أو باللام تقديرا أو المسبوقة باللام تقديرا بلفظ كلل ላሚቱ ከለለች በተቅዲር እንቀድራታለን نحو جئتك كي تكرمني جئتك كي تكرمني أهم بلفظ النبرتم ككي بستفيد لام الليل لكن إذا قدرت أن الأصل لكي تكرمني نوبله كقدر قال ولكن حذفت اللام أصل لكي تكرمني كهنا لمن ودك اتبل لاميت تطلانو قالوا استغناء عنها بنيتها بمنيات بمقدر ብቻ ለመብቃቃት ብለን ላሚቱን ጥላናት ነው አሉ። ስለዚህ ቢላም ለፍظን أو تقديرا مسبوقة كهونه كي ምንድናት ይያልን ነው متعين كونها مصدرية وتنصب المضارع بنفسها مستقلة فإن لم تقدر اللام قبلها تقدر اللام ይቻላል كاهن كالنو تركيب لا لامن كالقدرن كسوا بستفيد فكي جارة تعليلية جئتك كي تكرمني سنل لا ما نقدرم قال لي كي من تهنالچ አሉ من حروف الجر تهنالچ نسب بكيا يكون فكي جارة تعليلية بمعنى الله والفعل منصوب بأن مدمرة بعدها وجوبا لا تظهر إلا في الشعر ككي الجارة بحالا انجدي عن إدمارو من دنو قدتانو ضرورة شعرية لا يكاله نبستكر عن لتمتع أتشلم وعلامة التعليلية يكي التعليلية ملكتها ظهور أن بعدها عن كالصابها لا ممتعتها نوع كجئتك كي أن تكرمني جئتك كي أن تكرمني الذي جاءن مصدريانات ناصبانات يهن تكرمني ملون جملة بمصدر تازورنا لكي تازقاج الله تعالي كي من تهنا لي جارة تعليلي أو اللام عندنا له علامة التعليلية ظهور أن انجدي مضاف إليه ناس بس أنا متعاطف ولامه أو ظهور اللام مالتنا أو اللام ويجمع لامته قلت ممتعته أنا قال كي بحالا نحو جئتك كي لتكرمني طيب اتمز لا من الناس يالونه كي نعم إذ لا يجوز حينئذ جعلها مصدرية فإن ظهور اللام قبلها لكي جئتك كي لتك نعم ندتنا يا لوينان طيب أو اللام بلو من إله
أو اللام بلو نحو جئتك كي لتكرمني. طيب إذ لا يجوز حينئذ جعلها مصدرية مادرك سلام ما يتشال فهلتو بوتاوች ላይ ከይ ምንድናት አሉ تعليلية ናት. طيب فإن ظهرت اللام قبلها وأن بعدها ሁለቱም መጡ ከከይ በስተፊት ላም መጣች ከከይ በኋላ ደግሞ እንደገና ማን መጣች አን መጣች በአንና በላም ተከበበች قبلها اللام وبعدها أن ይህስ ተርኪብ ምን ይሆን جاز كونها مصدرية መሆኗም ይቻላል አሉ አንን ልተአክድ ማንን አክዳለን ልናገባ አንን አክዳ مصدرية መሆኗ ይቻላል وكونها جارة ማንን አክዳ ላሚቱን አክዳ كقوله الشاعر أردت لكيما أن تطير بكربتي وتتركها شنا ببيداء بلقعي. تمام دزنا إلى أردت مالت فلك لكيما أن تطير مالت لتبر بكربتي يعني كربتين إذا كربة مالت إنجدي كقودا مسترة يوها يسمني منامن ما يجا كربة يبالل بلنا الصان إذا لتبر أصب كوي وتتركها لتتوات مالتنا شن أرجع شن مالت الكربة الخلق يعلك كربتها شن ببيداء بلقعي بادو بهنا ميدا نواري بللبة سيل انجدي لاميتون كما جمروا أمتا كسوابو هلا أننا أمتا كما زايدانات الزلاي هلتم احتمال جائز نو كاين مصدرية مادرك انجلال كاين من دين مادرك انجلال نيال تعليلية مادرك يتشالا لاميتون للتأكد تشلال لي أننم للتأكد تشلال لي وي قدي لاميتون ታልአከደ ከይ መስደሪያ ትሆናለች አን አከደትها ተአኪድ የሚባለው በኋላ የሚመጣ ስለሚሆን ከይ መስደሪያ ሆና ሲያበቃ አን بعدها ከሷ በኋላ ነው የመጣው አን ምንድን ልናረጋት ነው ለከይ ምንድን ልኮን ተወኪል ልኮን كذلك ያችኛዋ ጃራናት ካልን ላሚቱ ጃራናት ከይም እንደሷ ናት ተዕሊልያ ናት ካልን ደግሞ ከይ ማንን ልተአከድ ነው ላሚቱ ልተአከድ طيب وما أفهمه كلامه يزي سويه صاحب المتمم أبابا ليسرد ويستقمنا من أنك حرف مشترك يكون ناصبا وجارا ناصب مهنال جار مهنال مشترك هنا في دل نمالة يتقمن أبابا هو مذهب الجمهور የጁምሁሮች አባባል የጁምሁሮች መዝሐብ ይሄ ነው አንዳንዶቹ ጃራ ብቻ ነው የምትሆነው አንዳንዶቹ ናሲባ ብቻ ነው የምትሆነው የሚሉም ቢኖሩ ጃዳው የጁምሁሮቹ አባባል ይሄ ነው ሁለቱንም መሆን ትችላለች አሉ وحيث قيد كي بالمصدريه እንግዲህ والثالث كي المصدريه መትን ነው ይሄ እንግዲህ ትናንቱ ላይ ደግሞ አንን ስንቆጥር مصدرية بلو يقيدات ما أنه بلنا شارحون ثلاث وحيث قيد كي بالمصدرية بلو عندك قيده هلو فكان ينبغي أيضا تقييد عن بذلك متن لاي صاحب المتممة أننم ناصبا يهونتشون عن مصدرية يهونتشو بلو مقيدوم يقبع نبرا لمن لإخراج المفسرة والزائدة عن هنا سيبقى مفسرة متبال عليك إذا بيتون سيامتو بمعنى القول دون حروفه كتقدمت مفسرانات الآن كأن بفيت يالو كلام عنن يقدمات نقر من هنا يقول معنى ممران قن يقول من على يازم في دل على يازم الزا اندهينة كلام بهالا كمتاش من تونا اللي آن ها وناديناه أن يا إبراهيم مثال شاهد السنية متال ينادى يا شباب فيه معنى القول لكن قافوا واو لامو على يلم ثلاثة وناديناه أن يا إبراهيم مالت أي من دنات يالنا آن الزالة مفسرة واننا شماري متوانا أنا عليك
እነሱን ለማውጣት ከይ በመስደርያ እንደገደበ ሁሉ አንንም መስደርያ ብሎ መቀየድ ይገባው ነበር። فإنهما فايت እንግዲህ እንደ ተዕሊልያናት لا ينصبان المضارع فإنهما ማለት أي المفسرة والزائدة ሙዳሪዕን ስለማይነስቡ አንንም መስደርያ ብሎ መቀየር ነበረበት። የመጨረሻው ሐርፍ والرابع إذن نتاب ونصبوا بإذن المستقبلة إن صدرت والفعل بعد موصلا أو قبله اليمين وانصب وارفع إذا إذن من بعد عطف وقع فهو بيت يبرر له مالك የኢዘንን አሰራር ሸርጡ ጋር ዓጢፍ በኋላ ደግሞ ከመጣ ዓጢፍ ከገባባት ሁለቱም እንደሚቻል አርጃሁን እንኳን ባይናገሩ እንደዚህ ይላል። ሶስት ሸርጥ አላት። ያ ከተሟላ ጃኢዘቱል ኢዕማል ወለይሰት ዋጅባና የሚሉም አሉ። ጃኢዘቱል ኢዕማል ናት የሚሉም ይኖራል። ጣይ والرابع إذن ናታሉ እንግዲህ ኢዘን ላይ ብዙ ይለያያል። በኑን ነው ወይ የምትጻፈው ባሊፍ ነው የምትጻፈው ወይ ስሰራ በኑን ሳሰራ ባሊፍ ምን ይያሉ የሚሉት ነገር ብዙ አለ። በአክስም የሚያደርጉ አሉ። ስሰራ ባሊፍ ሳሰራ በኑን በቁርአን ላይ በምን ነው የተጻፈችው? ኢዘን ባሊፍ ናት በኑን ናት? طيب ባሊፍ ይመስለኛል ቁርአን ባሊፍ ናት። طيب ግን እሳቸው የሚሉት في باب الوقف ያመጣዋታል። واشبهت اذن منونا نصب فالفا في الوقف نونها قلب منون የሆነን አለ ያልገባችበትን منون የሆነን ስምን ነው የመሰለችውና ስናቆምባት ይሄን ኑኗን አሊፍ አድርገን ገልብጠን ነው የምናቆመው ይላሉ في باب الوقف صاحب الخلاص። ስለዚህ اذن ናት ያመጣሉ ሸርጡን። وهي حرف بسيط ትናንት እንዳልነው በሲጥ የሆነች ሐርፍ ናት። ለላ ያሳልፈና ላ ሙረከቡን ሚን ኢዝ ወአን ያሉ ሰዎች እንኳን ቢኖሩ ትክክለኛ አባባል አይደለም አሉ። ኢዝና አን ነበረ ተሱ ተጣምራ ነው ኢዘን የተባለችው ያሉ ሰዎች አሉ። ላኪን الصحيح ሙረከባ ሳትሆን ሐርፍ በሲጣ ናት አሉ። ሙፍረዳ ናት አሉ። والقياس الغاؤها ቅያሱ የሚያስፈርደው ኢዘንን ውድቅ ማድረግ አለማሰራት ነበር። እንግዲህ አስአልፍ ነው ቃይዳ ስላለ በስም የተከሰሰ ስም ላይ ይሰራል አስሉ ብለናል። በፊዕል የተከሰሰ ምን ያደርጋል? ፊዕል ላይ ነበር። ይቺ ግን لعدم اختصاصها ከሁለት ባንዱ ስላልተለየች ቅያሱ የሚያስፈርደው እሷን ውድቅ ማድረግ አለማሰራት ነበር አሉ። ግን على خلاف القياس ምን አድርገዋታል? አሰርተዋታል። ሲያሰሯት على خلاف القياس ስለሆነ ومن ثم على خلاف القياس كمسراتها يتنسال اشترط لإعمالها 3 أمور إذن لما سرات سنت تشرطالو 3 ነገሮች ይሸረጣሉ። እነሱ ከተሟሉ እንጂ ከነሱ አንዱ ከጎደለ አትሰራም። أشار إلى الأول بقوله إلى الأمر الأول صاحب المتممة عنده بمالت تقوموا إن صدرت في أول الكلام قباتشبت جملة مجمّر يولي كتغنيج تسرى اللجة المجاب بها يا كلام بسوا ملس مستبت هنا كلام مجمّر يولي كتغنيج تسرى اللجة فإن وقعت حشوا فيه أي الكلام المجاب بها መሃል ከገባች ከተገኘች ነህው እንግዲህ ይሄንን መልስ ሳያመጡ ምሳሌ ያመጡ ነው። አነ ኢዘን ኡክሪሙከ جوابا لمن قال انا اتيك اهملت የኢን ጀዋብ ይሄን فإن وقعت حشوا فيه اهملت ነበር አሱ እንግዲህ ከላም እሷ እንግዲህ አድከል ጀዋብ الجزاء ወደፊት ያስተምሩናል ትባላል። እዛ ጀዋቡ ጀዛእ የሚባለው ከላም ላይ ስትገኝ የመጀመሪያው ላይ ከሆነች ምን ታደርጋለች አሉ? ትነስባለች፣ ትሰራለች። እመሃል ከሆነች አትሰራ። አና አቲካ አለ እመጣለሁኝ ነገ ወይ በኋላ አንተ ቤት መጥቼ ዘይራለሁ አለ። ኢዘን አና ኡክሪማከ
ወይ ምን አልክ አሁን እዚህ ላይ نحو أنا إذن أكرمك أنا نامتا مبتدان إذن أنا أكرم جواب مكاكل دقمو ما الناس قبا حشو إذن قباك أكرمك أنا مبال مرفع منا يرقم منصب منا يدرق ميال عايشال قن أنا آتيك سيله إذن أكرمك بتل أنا نساتامتا بإذن جمره من تارق نمبر تنسبنا أنا إذن أكرمك انجي أكرمك አይባልም አሉ ስለዚህ አንደኛው ቤቶች አሉ ወደ ኋላ እሳቸው ሲያመጡ እንላቸዋለን ብለን ነው ስለ ኢዘን አሰራር የተናገሩ ሰው ይያሉ ቃይሉ ማን እንደሆነ አይነገርም አልሙሂም አሉ አንዲ 3-4 ቤቶች እንላቸዋለን ከደረስ وإلى الثاني بقوله ወደ ሁለተኛው አምር ደግሞ أشار بقوله وكان الفعل بعدها مستقبلا ሳይገባችበት فعل ደግሞ ምን ከሆነ አሉ معنا لا حل مهون يلبتم لا مستقبل كهنا ሁለተኛ شرط فإن كان بمعنى الحال كقولك لمن يحدثك إذن أظنك صادقا أهملت سويو يورانو حاليا نا أنت من الكو إذن أظنك صادقا أهون مالتنا الزلاء إذن من دينا متدرقوا أتسرى أظنك مالت من أتارق ما تشلم لمن لأن نواصب الفعل تخلفه للاستقبال فلا تعمل في الحال تبقى يجب من يوم فعل مضارع سياسكمتت على الصحيح محتمل للحال والاستقبال أرقون ياسكمتت قين يهونو نقروا تشقبوا بتنا من يارقوا تالب لنا إيه نواصب كقفوا تخلصه للاستقبال سلزي يتشلهون كهنا متناقروا نقر لحال كهنا بنواصب الفعل المضارع ضد سلهنا معنى أتنصبهم من رقالك إهمالوا قد لا وإلى الثالث وأشار إلى الثالثين وبقوله متصلا بها فاستنيا شرط ويستنيا أمر فعل الصام متنصبه فعل من مهنا اللبت إذن قا يتياز فاسل على مقبات اللبت أو منفصلا عنها بقسم أو بلا النافية يعني نعمت تصاتش هلت نقر وي قسم كلية وي دقمو للنافية كلية كلا فصل النارقان الفصل بالقسم وكذلك بلا النافية بين إذن والفعل من النارقان لنيالون كلا فصل النوم يكوتر فإن فصل أو فصل بينها وبين المضارع بغير ما ذكر أون قالناتشو كقسمنا كلنا في ليلة إملي نقر كقبا إذننا مضارع مكاكل أهملت أهلم من دلنا أتسرام مال مهمل تدرقال لمن لضعفها مع الفصل في العمل فيما بعده فاصل يال ما بعد على خلاف القياس سلسرج إيه مغتفر يهونوك قال هنا ليلا نقر كفصل كمسرات سلمتدكم على أصله مرفوع هنا الفعل قسم سلمن ببال واغتفر الفصل بالقسم لأنه زائد جيء للتأكيد ببال لك لمن يتمتاز جمارين وال لا تأكيد يمضارع معنا جملة لما برتات يمتاز لهنا كسو انداكالي هنا ስለዚህ ከኢዘንና ከሙዳሪዑ መካከል ምን እንዳላረገ ይሆናል እንዳልፈሰለ ይሆናል ከላሙን ጁምላውን በኢዛ መልስ የሚሆነውን ጀዋብ ለማጠንከር ስለአመጡት አሉ وبالنافية واغتفر الفصل بالنافية ነው በናፊያይቱ ላ ደግሞ መለየቱ የተማረው ሙግተፈር የሆነው ለምንድነው لتنزلها منزلة العدم ያለች تنزلها ይላልኛ تنزلها نوم يارغوت صواب طيب المهم لتنزلها ينزلت مصدر يونه تنزيل سلميهون تنزلها خطأ يبالم لكن الأصوب منه لتنزلها طيب ስለዚህ እንደለለች ስለሚያረጓት ነው አሉ ለምን እንደለለች ትሆናለች ይያለች ቢባል اذ النافي كالجزء من المنفي
إذ تعليليا لأن النافية كالجزء من المنفي نوال إيه مضارع مثبت مهنون مثبت على مهنون من الردة كمان ها كنافياوان ስለዚህ እቺ ናፊያዋ ከመንፊዩ እንደ ጁዝእ ስለሆነች እንደለለች አርገው ነው ለናፊያ ንግቲፋር ያረጋት አሉ فإذا استوفت إذن الشروط الثلاثة عملت እንግዲህ عملت አሉ وجوبا አላሉም جوازا አላሉ መስአላው مختلف فيه ነው ብለን نحو إذن أكرمك جوابا لمن قال أنا آتيك على إذن أكرمك لأنه سوستم تقيتال عندنا في صدر الكلام المجاب به زالي تقيتال لي ليلو نعم فعل مضارع موصول بهانو ليلو إيه أكرمك متلو مستقبلنا سمتانو متاكبرو أنت إذن قنامت الله يالهنو بمتمت أساعت من أرقها الله يالكون سوستم سلتمعلا إذن أكرمك طيب أو إذن والله أكرمك بمن فصل ندمه جوابا له أيضا أنا آتيك لاله وهذا مثال للفصل بالقسم أو إذن لا أخيبك جوابا لمن قال أنا آتيك مثال للفصل بلا النافية أنا آتيك له كما اتهماني على سافرهم أكبر ريك قبلها اللف إذا لا أخيبك وقوله جوابا إلى آخره متعلق بالأمثلة الثلاثة منهم سيقدمم قسمم لقباو نافيتم لقباو له لسوست مثال نوال وتسمى إذن حرف جواب لوقوعها في كلام مجاب به كلام آخر حرف الجواب مبال سمعلات لمن حرف الجواب يتبالتشو طيب ليلا نققر تملسبت كلام لا سلتقنيك سواء وقعت في صدره أو حشوه أو آخره نقديها أنت يالكو إذن أكرمك بهنم يالكو أنا إذن أكرمك بتل أنا أكرمك إذن بتلم حرف الجواب كمبال منات هنم يالن أتوت أب ግን የምትሰራው መጀመሪያ صدሩ ላይ ስትወጥቅ ብቻ حشو ከሆነ አኺር ከሆነ ምን አታረግ አትሰራ ግን ጀዋብ መባለው ምን አይሆንም ይያልን ነው አይቀርም ስለዚህ سواء كان وقعت في صدره ማለት ትሰራለህ በዛ ሰዓት ሌሎችን ሁለቱን ሸርጦች ካሟላች او حشوه መሃል አትሰራም او اخره ዝህም ላይ አትሰራም وجزاء حرف جواب وجزاء لمن حرف الجزاء تبالالي لأن مضمون ما هي فيه الصوى وسطو يالتشو كلام معنى جزاء لمضمون كلام آخر كالصوى في تلالي للا كلام معنى جزاء سلهون حرف الجزاء تبالالي وقد نظم بعضهم الشروط الثلاثة أون يسلفنا تشون صوستم شرطوش نظموا لال وما يجوز الفصل به على قول ضعيف في 3 أبيات ذكرتها في شرح القطر ساتو እንግዲህ 3 ቤት አሉ ቤቱ ወደ 4 አንዳንድ ጊዜም ወደ 5 ይደርሳል ካሁን በፊት ብዙ ጊዜ ብያለሁ ያሸባ የሚያስታውስ ቃል اعمل اذا اتتك اولا وسقت فعلا بعدها مستقبلا واحذر اذا اعملتها ان تفصل الا بحلف او نداء او بلا من انጨመርናው እናፈው الا بحلف او نداء ضعيف او بلا እሱን ብለናል حلف مالت قسم مالت لا مالت للنافية سو يچالال نداء انጨመሩ وافصل بظرف او بمجرور على رأي ابن عصفور رئيس النبلاء በሳቸው ደግሞ በظرፍና በጃር መጅሩር فصل አርገህ ምን ማድረግ ትችላለህ ይላል ማሰራት ትችላል ضعيف ነው ማንን ጨምረን ይያልን ነው وبالدعاء ابن باب شاذ فصلا ومطلقا قوم ابوا ان تعمل ابن باب شاذ የሚባል ኢማም ደግሞ በዱዓ መለየትን አብቁቷል በዱዓ ተለይቶ ሲያበቃ بين المضارع واذا ምን ታረጋለች ተነስባለች ومطلقا قوم ابوا ان تعمل ሌሎች ደግሞ ሁሉንም ሸርጥ አሟልታ ያለ اذا ምን አታረግም አሉ አትሰራም
مختص አይደለችም በሙዳሪዕ አትሰራም وإن تجي بحرف عطف أولا فأحسن الوجهين ألا تعملا ቅድም እንግዲህ ስንት ቤት ሆኖ አሽበብ ቤቶቹ እሳቸው 3 አሉ የመጀመሪያዎቹን ነይተው ይሆናል ከ3 በላይ ነው አሁን የቀራናቸው ቤቶች ስለዚህ ኢዘን እነዚህን ሸርጦች ካሟላች من النواصب بنفسها የመጨረሻይቱ እሷናት እንግዲህ ስንት ሆኖ አሽበብ አንና ማንን አገኘ ለን ከይ ኢዘን እነዚህ አራቱ ራሳቸውን ችለው فعلا مضارع ينصبالو عند البصريين وعند الكوفيين بالإجماع باتفاق إهنن يارقالو طيب والقسم الثاني وهو ما ينصب المضارع بإضمار أن بعده قسمان دقمو راسون سايشل بأن مضمرا ينصبه دقمو قسم عينت السو راسون شلو وده سنت كفلال وده هلت كفلال باعتبار جواز الإضمار ووجوبه عنن إضمار ما رقاتشن قدتا مهنوننا جائز مهنون بمايت لهلت يكفلال ما تضمر أن بعده جوازا حلال عندنا يمجمر يو كس عن جوازا كالصبح لا إضمار متدرق باتشو حروفه شالو ولو أظهرت في الكلام لجاز بالنامتات مكالكل نقل يلم يبقى نبرال وما تضمر أن بعده وجوبا ليلا ودقمه للتنياو كس عن كالصبح عن الإضمار مادرق واجب ميونال فيمتنع إظهارها إظهار مادرق الزهلاي أي تشالم مال طيب تجمرنا تنش تنزل الملن نكتفي بهذا في الأول مجمر أولاكم أنا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على